السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم. فخلف من بعدهم خلف أضاعوا الصلوات واتبعوا الشهوات فسوف يلقون غيا. إلا من تاب وآمن وعمل صالحا فأولئك يدخلون الجنة ولا يظلمون شيئا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بیل و برات و براہندگاں، اے حالت ات ہما ملکوتی شخص و فرد و افراد و مردمانی کہ اللہ رب العزت ءَ انسانیت ءِ ہدایت و رہشونی و رہنمائی ءِ منزل ءِ چارراہ ءِ سرا اوشتارینت اتنت و ہر یک انسانی ءَ را نمونہ ءِ خاطرا ہمے گوشگ بوت ات کہ اے پیم، ادا، ادا، اشانی پیم۔ لیکن رندا چی بوت؟ فخلف من بعدهم خلف۔ اشانی روگ و دنیا ءِ یلہ کنگ ءَ رند اشانی پشپد بوتنت ہنچیں مردم، اضاعوا الصلوات۔ اشما سیدنا اسماعیل علیہ السلام ءِ بابت ءَ دینا، وكان يأمر أهله بالصلاة والزكاة۔ اشانی پشپد ءِ مردمانی اولی کار ہمے بو کہ اضاعوا الصلاة، اللہ ءِ دربار ءَ حاضری و گوں اللہ ءَ ہمیشہ رابطہ ءِ تہا بوگ و اللہ ءِ دیما اوشتوک بوگ ءِ بدلا یلہ اش دات۔ اے کارش باہینت۔ اے شرف و سعادت چہ آیانی دست و چہ آیانی اختیارا درا۔ آیانی کار چیت؟ اقاموا الصلاة وآتوا الزكاة۔ شما دیست؟ كان يأمر أهله بالصلاة والزكاة۔ اشاں چونکو اضاعوا الصلاة و زکات بدلا و باریا واتبعوا الشهوات، وتی نفسی واہگانی دمبا کپتاں، ہما واہگانی کہ آیانی کار انسان چہ منزل پشت گیجگ انت۔ جاہے سر بوگ ءِ بدل ءَ آ ہبر دور انت۔ ہنچیں تمنا و واہگ و ہنچیں شرد و مینانی تہا وترا مان گیشینگ کہ انسان ءَ چہ منزل مقصود ءَ دور بداری۔ اشانی کار گڑا ہمے بوت۔ و آ واجہانی خاطرا و آ مردمانی کہ نبی و نبیانی جند و آیانی ہرچی کہ راہ روک اتنت، جنات، جنات عدن، جنت الفردوس و ہزاراں قسم نعمتانی مستاگی و بشارت قرآن کریم ءِ تہا باز جاگہ ہست۔ لیکن پہ اشاں چی بشارت؟ فسوف یلقون غیا، فسوف دیر نہ انت۔ فسوف یلقون غیا۔ دیر نہ گوزیت کہ اے دچار بنت تباہ کنوکیں و برباد کنوکیں و ویران کنوکیں عذاب۔ عذابی تہا نہ، عذابانی تہا۔ ہنچیں عذاب کہ چہ یکے لوپ ءَ در نہ آینت کہ دگہ عذابے آیانی گٹ ءَ لوپ۔ زمین چنڈے تہ گرفتاراں، نبی ترا وہدے طوفانے سرا کہ طوفانے کشگا ایں، گرمے، جلے، فلانے، ہمے درمیانا دگہ یک آسیبے و آفتے، مرضے، وبائی گٹش لوپ بی۔ یلقون اے دنیا، دنیا۔ و آخرتا جہنم۔ جہنم عذاب کہ دو چند و دو برابر پرائے ہست۔ بلے کسے کہ پہ چوٹ رواجی راہی ءَ روگ ءَ بوتگ، بلے نوں بس کرتگ، نوں بر تری، توبہ۔ گڑا چی بی؟ الا من تاب و آمن و عمل صالحا۔ بلے ابید آ کسے کہ روگ ءَ بوتگ غلطیں راہ و رہبنداں، نمازی یلہ داتا و اللہ ءِ بندگی ءِ تمامی کاری یلہ داتگ انت و اللہ ءِ اطاعت ءِ بدلا شتا پہ وتی نفس ءِ ہرچ فرمائش و حکم و خبری ءِ منگا، بلے نوں توبہ ہی کرتا۔ گڑا چی؟ کسے کہ توبہ بکنت، ایمان ءَ محکم بکنت، نیکیں کارانی گورا برتر بکنت، فاولئک یدخلون الجنہ، پہ جہنم ءَ آیانی راہ بند کنگ بیت و آیانا راہی گیشینگ و دیگ بیت پہ جنت ءِ واسطہ۔ یدخلون الجنہ ولا یظلمون شیئا۔ آیانی سرا ہچ پیمیں ظلم و زیاتی ہم نہ بیت۔ آیانی کوتاہی، کمی، گناہ، فساد، ہرچی کہ کرتگش، آ تمامیناں اللہ رب العزت ختم کا و چہ آیانی نیکیں عملاں ذرے ہم برباد نہ بیت، تمامینانی بہا و قیمت اللہ رب العزت آیانا جنت تہا دنت۔ یدخلون الجنہ۔ جنت دخول کہ بوت، گڑا آ سرا سورہ بقرہ آیت، فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز۔ کسے کہ چہ جہنم رکت، بچت و سرگوست، جنت ءَ پترت، گڑا خبر خلاص۔ کٹتگ۔ گڑا ہنچیں سوبے آرا رستا کہ ہچبر پدا نقص و ناکامی پرائی نہ۔ گڑا نبیانی راہ روگ بایدیں کہ ہمیشہ وتی خبر و وتی گام و وتی رفتار و وتی کردار و وتی گفتارانی سدا بدار۔ مہ بیت کہ اے سرکش و تمرد و نمرینوکیں نفس آیانا تباہی تہا دور بدنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.